بچار ڈاکٹر صاحب، من چونکہ لاریب ءَ قسمتی گپانی تہا کسیں ایر کت کہ بچار ما جی۔ ما شما کسیں کہ گیشتر مختلف دورانی کسیں مئے تجزیہ کہ بکناں، جی۔ تو 20می کرنے کسیں آخر و 21می کرنے کسیں شروعات۔ جی۔ اے دور کسیں ما کسیں ہمچین گوشیں کہ اے دور کسیں بیسکلی ٹیکنالوجی ءِ ڈیولپمنٹ و ترقی ءِ دور کسیں ما ایشرا گوشت کنیں۔ جی، جی۔ کہ گوستگیں 100 سال ءِ تہا پرز کن ترا مثالے دیں کہ ایکس ریز کسیں روینجن نامیں مردمے ءَ کسیں ایجاد کتگاں، آ کسیں 905 یا 901 ءَ۔ جی، جی۔ بلے چہ آئی ءَ چہ کسیں یک درمیان ءَ صرف کسیں مئے کرا ایز اے ڈاکٹر ڈائگنوسٹک ٹول صرف یکیں ایکس رے کسیں بوتا اور پدا کسیں 50s و 60s ءَ کسیں سی ٹی اسکین یا اے ٹائپ ءِ کسیں دگہ نوکتریں چیز دیما اتکگ۔ بلے 80s ءَ بگر چہ 2020 اور 21 و 25 ءَ چہ تو درا تو بچار کہ ٹیکنالوجی ءِ توکا چچکیں بلاہیں کسیں یک انقلابے اتکگ۔ آ انقلاب ءِ کسیں اثرات پازیٹیو ہم استاں، نیگیٹیو استاں۔ پرچہ کہ ما نوں یک ڈیجیٹل دورے ءَ زندگاں۔ آ ڈیجیٹل دور چی کسیں مارا چین کن کہ مرچی آ دور کسیں مرچی ءَ چہ 20 سال ءَ ساری کسا کسیں تصور کت نہ کتگ کہ تئی کسیں موبائل فون تئی درسیں کسیں چیزانی جاگہ، تئی ریڈیو ہم بی، تئی کسیں وال کلاک ہم بی، تئی کسیں ٹائم پیس ہم بی، تئی کسیں ٹارچ ہم بی، تئی کسیں ٹیپ ریکارڈر ہم بی، تئی کسیں وٹ ایور، تئی کسیں ویڈیو پلیئر ہم بی، اور تئی کمیونیکیشن ءِ مستریں کسیں ذریعہ بی کہ تو یکی دومی ءَ را کسیں لائیو گندے چہ کجا نشتگے کسیں وداؤٹ اینی کسیں اسپینڈنگ اے لاٹ آف منی۔ تو ایشی مطلب ایش انت کہ اے ٹیکنالوجی ءِ کسیں پازیٹیو اسپیکٹ ہم استاں، نیگیٹیو اسپیکٹ استاں۔ جی واجہ۔ بلے بدقسمتی ایش انت کہ ما اگاں کسیں پازیٹیولی بھی کسیں اگاں یا کسیں مثبتیں وڑیا اے ٹیکنالوجی ءَ را کسیں پروموٹ مہ کناں، دیما مہ براں، و وتی مخلوق ءَ را خاص کر ینگسٹر کسانیں ذہن کسیں سکیں لچکداریں کسیں ذہنے بی، یک ایجے کسیں کیت کہ آ کسیں کجام نیمگ ءَ تو ہر کسیں ٹرن دے، آ ذہن کسیں ہما نیمگ ءَ کسیں روت۔ جی۔ نوں آئی کسیں واسطہ ضروری ایں کہ ما کسیں ہما وڑیں کسیں ٹیکنالوجی ءِ کسیں یوز یکے ایگی لمٹ کہ لمیٹیشن چی ایں۔ و کجام عمر ءِ مردم ءِ واسطہ کجام چیز چارگ کستیں، آ کستیں آ سوبمندیں یا کجام چیز کسیں آرا نقصان داں۔ جی، جی۔ پرچہ من یک سالے کسیں پیرس ءَ شتگ اتاں تو مئے سنگت کسیں رولانڈ بسنوال کسیں شمارا بلکہ یاد بی کسیں مزنیں کسیں آرکیالوجسٹ یا مئے کسیں منی و ڈاکٹر تاج صاحب ءَ گوں سک کلوز ءَ۔ French archaeologist. جی ہاں۔ آئی چوک کسان اتاں، دوئیں کسیں ادریان و کسیں شیرین۔ تو آئی ءَ کسیں ٹی وی پروگرام کسیں آہانی واسطہ ریکارڈ کتاں، پدا آہاں کسیں اے اجازت نہ کہ لائیو ٹی وی بچاراں۔ آ پدا کسیں ریکارڈڈ پروگرام کسیں آہاں کسیں پیش داشت، ہما کہ آہانی ایج ءِ مطابق ءَ، جی۔ آہانی سائیکالوجی ءِ مطابق ءَ، آہانی ذہنی سطح ءِ مطابق ءَ، او آہانی انڈرسٹینڈنگ ءِ مطابق ءَ موزوں۔ جی، جی۔ بلے مئے کرا چونکہ پیرنٹل پیٹرن، پتی یا پیرنٹل کسیں ما کسیں گوشندے کسیں ہما پابندی نیست۔ جی، جی۔ یا کسیں کنٹرول نیست، پیرنٹل کنٹرول نیست۔ تو پرے خاطرا مئے کسیں چک کسیں آزادانہ صورتا کہ وہ دے ٹیکنالوجی یوز کناں، جی۔ آ چہ وتی کسیں ایجوکیشن ءَ چہ ہم ڈیویٹ باز وھدا باں۔ من نہ گوشیں کہ ٹیکنالوجی خراب ہے۔ بچے یہ آرٹیفیشل یہ کارمرزی ضروری، کارمرزی بلے آرا پازیٹیو وے آ کسیں پیرنٹ ءِ کسیں سپرویژن کہ تئی اسکرین ٹائم چنچکیں۔ اچھا، اسکرین ٹائم چونکہ تو ٹیلی ویژن ایں تئی اسکرین، تئی کمپیوٹر ایں، تئی موبائل فون ایں۔ یا تئی کسیں ٹیبلیٹس آں۔ جی، جی۔ ہرچی کہ اے ٹائپ ءِ گیجٹس یا کسیں سامان استاں تو کسیں آہانا چی روچی 24 گھنٹہ ءِ توکا کہ آئی توکا واب ہم تئی مان ایں۔ تئی کسیں دگہ پروفیشنل ڈیوٹیز ماناں، گونڈوانی کسیں ایجوکیشن ءِ کسیں آنی ہوم ورک ہم دگہ بازیں چیز ماناں۔ جی۔ نو اے کسیں چیزانی کسیں پیرنٹ ءِ کنٹرول کسیں ضروری ایں پازیٹیو وے۔ و دومی پدا ما کسیں، آئی ءَ چہ فائدہ کسیں انارمس۔ ہاں، باز آں، سک فائدہ۔ فرض کا مستریں گپ ہمیشیں کہ انوں میڈیکل اسٹوڈنٹ یا بغیر چا کہ انجینئرنگ کالج، یونیورسٹی یا شمئے یونیورسٹی اسٹوڈنٹ آں، پروفیشنل اسٹوڈنٹس آں، جی۔ یا کسیں ریسرچر آں، اسکالر آں، پیشا اے چیزانی واسطہ کسیں ترا کسیں چچو مشکلات بوتا، بلے مرچی کسیں مختلف انسائیکلوپیڈیازانی کسیں بلائیں کسیں انبار پر بوتگاں، لائبریریاں تو پٹتا پٹتا کسیں آہاں درگیتکا، مرچی تیوگیں کسیں تی انسائیکلوپیڈیا تی موبائل فون ءِ تہا۔ تو پرے خاطرا ہر انسائیکلوپیڈیا و ہر ریسرچ آرٹیکل ءِ کسیں حوالہ اگر تو کسیں ریسرچ کنگ بلوٹے۔ جی۔ بلے بدقسمتی ءَ ایشی ءَ چہ کسیں مئے کسیں ریسرچرانا، اسٹوڈنٹانا کسیں کٹ اینڈ پیسٹ ءِ نیمگا برت۔ بجائے کسیں آ کسیں اوریجنل ریسرچ کسیں بکناں۔ اور چیزانا کسیں، بچہ ریسرچ ءِ معنی چی ایں؟ پازیٹیولی یوز کنگ ءِ مطلب پرے خاطر گو ریسرچ ءِ معنی چی ایں؟ ریسرچ ءِ معنی چی ایں کہ انسان ءِ ایگزسٹنگ نالج ءِ توکا اضافہ کنگ۔ فرض کن تو وت اسکالرے ئے، تو کسے پی ایچ ڈی اسکالرے ئے۔ یک مردے تک کیت کہ انرول بیتی کرا یا کسے زالے کیت، بچکے کیت کہ انرول بی کسے پی ایچ ڈی کنگ ءِ واسطہ۔ اگر کسے ہر روٹ لرننگ ءَ ہما کسے ایگزسٹنگ لٹریچر وانگ ءُ ہر ریپروڈیوس کنی جی، تو آئی توکا کسے خاصی فرقی نہ کپی۔ بلے آ ریسرچ کن تو ہمے ایگزسٹنگ نالج ءِ توکا کسے اضافہ گیشی کاری۔ گیشی کاری۔ نوکی چیزے وتی تجربہ ہاں، وتی ریسرچ ءَ چی کسے ایدگہ مخلوق ءِ واسطہ گڑا کسے آ کسے بینیفیشل۔ باز جوان۔